شهدادپور، مسلم ليگ نون جي چيف آرگنائيزر مريم نواز شريف جي سالگرهه جو ڪيڪ اڳوڻو D G F I A موجوده چيف آرگنائيزر سنڌ بشير احمد ميمڻ جي رهائشگاهه ماشاء الله هائوس شهدادپور تي ڪاٽيو ويو. سالگرهه تقريب ۾ سابقه صوبائي صدر مسلم اسٽوڊنٽ فيڊريشن نون رانا نديم سليم راجپوت چيو ته مريم نواز شريف هڪ بهادر پيء جي بهادر ڌيء آهي جيڪا ملڪ کي ترقي طرف وٺي وڃڻ لاء جدوجهد ڪري رهي آهي. مريم نواز جي سالگرهه جي تقريب ۾ شهيد بينظير آباد ڊويزنل سينيئر نائب صدر رانا محمد خالد تقريب سان خطاب ڪندي چيو ته مسلم ليگ نون ملڪ ۾ جمهوري طرح سان اليڪشن ڪرائڻ چاهي ٿي ۽ انشاء الله نواز شريف ايندڙ اليڪشن ۾ وڏي اڪثريت سان ڪاميابي ماڻي وزيراعظم ٿيندو. ضلعي سانگهڙ جي جنرل سيڪريٽري جواد حيدر رند، محسن جبار ميمڻ، حاجي ننگر خان خاصخيلي، ڄام سليم انڙ، محمود الحسن راجپوت، فراز ڳاهو، امير الدين ڀٽي، آصف علي خاصخيلي، رانا عبدالستار، عمار مرزا ۽ ٻين وڏي تعداد ۾ ڪارڪنن شرڪت ڪئي. ان موقعي تي مريم نواز شريف جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو ۽ مريم نواز جي وڏي عمر لاء دعا گهري وئي.